بسم الله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. أحييكم بتحية الإسلام، تحية أهل الجنة. السلام عليكم ورحمة الله وبركاته. إسنين جاء بلينقي كالي خبجمو بكا جرتنتي نجيني ربي رحمني ربي جاللتي ربي سنرتي هاجرات جتشا دعائي ملائكة يوخا ملائكة أكسي قوتو بربادة دي بسان خي أيين فدان أنجت ملائكة قل كله نور الرا أممته ملائكة قل كله نور الرا أممته سن أكا دعائي سي قوت يوني في فيتي سيقاليه هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. جاء رب سبحانه وتعالى إذا قرتي ربي يصلي عليكم سنر الرحمة بوسا وملائكته ملائكان اللي سنرته رحمة سني خلقت جتشو أرارم ربي سني خلقت ليخرجكم من الظلمات إلى النور دكنا خيسا جمجا إفتي أكيس باس. وعليكم السلام ورحمة الله وبركاته. من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. جئين يا سبحان الله مؤمن توت الرتي رحمة قد سنجا. والصلاة من الله تعالى ثناؤه على العبد عند ملائكة يعني عند ملائكته. حكاه البخاري عن أبي العالية قال العلامة ابن رجب الحنبلي رحمه الله: وصلاة الله عز وجل على العبد هو ثناؤه عليه بين ملائكته. فارو ربي سبحانه وتعالى ربي صلوات الرب سجدون ثناؤه عليه بين ملائكته. ملائكة إسا جد الرتي أتي خنسي فارسو يا أبلوخية ميلا لا يا أبلوخية سنجا سيقالي قبل تشخية خنا ميلا لا أكت إبادانا أقول الريبة سار إسيتي بر صلاة صلاة غنم سبي بر صلاة سبي ناخي سنجا جئت ربي سفار سجدشو. وصلاته يعني ملائكان أرارمسي خلت يا ربي أبلو خنا يا ربي رحمته قد جتيت سي خلت قرو هجي جرا هجي أتي يوني في وان سنغوته أكا ملائكان سي خلت يو خبر بادوته أكا ملائكان أرارم ربي لا لدو دعائي ملائكان والرجلي هنكبني ور أمتا قرتي كل كله ور نور الرأوممي ور قرتي ربي نخلفني ربي نفلي سنسون ربي نفلي سنسون شكي مالي دعاء إنساني نك إبلمتي جتشو إن شاء الله سنتي هنديريسو أنا وادك إيش ما نسيني برباد الذين يحملون العرش ورين قرتي عرشي عرشي قرتي بأتجرا ملايكوتا خنا خيسا ملايكان دوبا استغفار سي خدتي جتشو يا ربي أرى رميف جتي مال فايو دليدي أبدو دبيتنا أبا سيفيني ما أبدو نبي ربي صلى الله عليه وسلم حديث عبد الله بن عباس خيستي وان جئ رواية حديث عبد الله بن عباس أوديسي يخا قباس خيستي رسول ربي صلى الله عليه وسلم وان جئ طهروا هذه طهروا هذه الأجساد طهركم الله فإنه ليس عبد يبيت طاهرا إلا بات معه ملك في شعاره لا ينقلب ساعة من الليل إلا قال اللهم اغفر لعبدك فلان لعبدك فإنه بات طاهرا سنجاني جي أبا أجيفر والله وان أجائبات سيهما بقنا جيان دفتن إن شاء الله وريما دفتن شفتينو طهروا هذه الأجساد قام خيسن كان يقول كل ليس جي قام خيس خنا وقاني في رفو ديمتو رفو خي درجة شودا قام خي يقول كل ليس قام خيسن كان يقول كل ليس جي طهروا هذه الأجساد طهركم الله ربي نسنها طهر سجي فإنه ليس عبد يبيت طاهرا إلا بات معه ملك في شعاره يوني في قبرتشي إسات أهرك أبو يوخ بلوته إسات أهرك أبو إسا وضوءك أبو إسان كل كله يوني في خرافته ملائكان متاسا قباته سيتي استغفار سي خدتي مال سنجتي بيتا لا ينقلب ساعة من الليل هل كان هقاني في قرقة قلجتشو هل كان واقرن ققلو هقاني في قربيتا هقاني في جناتي بيتا سيدت نبي gara mirgaa cinaachi mirgaa gizee si dadhabe gara gartee mirgaa bitaa hoggaa gara gaggaltu maal siin ja'a malaayikaan اللهم اغفر لعبدك يا ربي قبرتش خي خناف أرارميف يا سبحان الله Yaa Rabbi gabricha kee kanaaf araaramiif. فإنه بات طاهرا إني بر حالة آهرك أبوني بولي haara qulqulluu taheen haala xaahara qabuuni inni kun gartee buleeti yaa Rabbi gabricha kee kanaaf yaa Rabbi gartee araaramiif jettii jechuu malaayikaan. Tanaaf sii xaahara qabu malee hin bulin. Namni jechuu mu'mina tahuu kee akkatti beeytu mallattoo takkaa jira. Ati nama mu'minaatii ati nama mu'minaatii moo nama mu'minaatii miti mallattoo takka takka siifin hime citiidha laal qabadhu rasuula Rabbii si hime. لا يحافظ الوضوء إلا مؤمن. نما مؤمنا ملي وضوء هنتيفة أتي دلقا جراتوس جراتشو باتوس بك فيت جراتولي أتي نما مؤمناته خيخ اتبيتو يوني فت آهرك أباتي قوف جتشو هقيو جتشو ملتو مؤمنا ملتو نما مؤمنا أتي تآهرك أباتشو لا جتشو ati hoggayyuu nama wudu'an deemu ati hoggayyuu nama gartee waraana tokko bar hoggayyuu qophaa'ee dhaabbata hoggayyuu akkasi jechuu ati nama hoggayyuu gartee waraana kee qophooyteeti dhaabbatta si galee qophooyteeti yeroo hunda jechuu akkana jechuun akka nama waraana gartee yeroo hunda qophaa'ee eegutti xaahara qabda. Bakka ibaadaan si gahetti ati xaahara qabda. Bakka deemtutti salaatu ni dandeessa. Ati xaahara qabda. Wanni fedhe si dhufu si xaahara qabu. Tanaaf gizeen ifi raftullee si xaahara qabu yoon ifi qabultu tahe yoo karaftu tahe malaayikaan mataa kee cinaa si eeydi bar si eeydi bar abbaa mataa kee cinaa teesseeti atiin kuni gizeen ifi gara bitaa gara mirgaa gara gaggaltu yaa Rabbi abaluu kanaaf araaramiif bar isaa xaahara qabaachuu kee qofaanii malaayikaa irraa du'aa harkatta bar xaahara qabaachuu kee qofaaf waan birootii miti xaaharuma qabaachuu qofaa fi malaayikaan mataa kee cinaa teessii tana saniifuu si xaahara qabu malee hin rafinii akka malaayikaan du'aa'ii akka sii gootu yoo ka barbaaddu ta'e. Hadiisa biroo keessatti hadiisuma Abdullah ibn Abbaas keessatti Nabi Rabbi sallallahu alayhi wasallam hadiisa sahiih gartee Ibn Hibbaan waqaala Albaanii fi sahiih sahiih at-targhiib wat-tarhiib hadiisa hasan li ghayrihi ta'e keessatti نبي ربي وانجي من بات طاهرا بات في شعاره ملك فلم يستيقظ إلا قال الملك يعني الملك اللهم اغفر لعبدك فلان فإنه بات طاهرا. حديث مريف تنا هقاني في قرقة قال يا ربي أررمي في جت يجو من بات طاهرا. حديث برو خيستي حديث معاذ بن جبل خيستي نبي ربي حديث أبو داود قباسي وصححه الألباني في صحيح يعني الكلم الطيب كتاب سا رسالات إشاتك الشيخ محمد ناصر الدين الألباني كتاب إساء خيستي مالك بيتا صحيح أبي داود خيستي جتشو حديث معاذ بن جبل أوديسي نبي ربي صلى الله عليه وسلم ما من مسلم يبيت على ذكر طاهرا فيتعار من الليل فيسأل الله عز وجل خيرا من الدنيا والآخرة إلا أعطاه إياه. نبي ربي وانجي نمني هلكن رفي لقي نمني هلكن رفي حالة أهرك أبون هلكن خيئي صلاة هلكني أصورك آلم الليته صلاته إيجسي دنيا أمري دنيا وان إسركشت نميو قلبي ساخن ربي بيخا بيتا وان أتياد دبر ربي بيخا ركو أتي خي شجرت ربي بيخ نياتي ربي بيخا بيتا قلبي ساخي ستقرتي أمري دنياتي في تآخرا واهن قدتو ربي إساخن ملئ أكن جتشون هو يوني في أبيتي توكو إسات آهرك أبو هريبا رفي هل كان خي أصوني في ركعة لمليته خي الله أكبر جئ صلاته إيجاسي إيجا سلامتي بودا دعائي أتي قدتو وائي دنيا ولا وائي آخرة ربي سيف خن جتشو سيخن ملين تاني سيخن جتشو أتم أنت أهرك أبد سيقالي حديث عبادة خيستي حديث عبادة بن صامت خيستي نبي ربي وانجي من تعار من الليل فقال لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله ثم قال اللهم اغفر لي أو دعا استجيب له فإن توضع وصلى قبل صلاته. يا سبحان الله دعائي نمني حديث عبادة خنا خيستي نمني توكو هل كان خي صلاة هل من تعرى من الليل نمني قرتي هل كان توهاتي جتشون ركع لما اللي أصوتاتي وتر اللي أصوتاتي لال سلاني إشاء بود الرأي قال سلاني هل كاني نمني خي ركع لما اللي أصوتاتي هل كان توهاتي إيجاسي لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله اللهم اغفر لي جتشخنا يوجئ أو دعا استجيب له ربي نراك إبل يا سبحان الله دعاء خرنا ربي نراك إبل جتشما خنا جتلال هل كان خاتيتما لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله اللهم اغفر لي خلاص ربين دعائي سنبودة أتخلت هند ربين سراك إبل أبا فإن توضأ وصلى يوخي إيه صلاة تهي بيخين سلا إني قربان قني جتش ما خنا جاء جتش ما خنا جئت ما يوني في قرتيخة إني دعائي قرأتته ربي راك إبل دعائي فيته جتشو يوخ إيه خركاء لملي أصوته خي خصلاته قبل الصلاة هو صلاة نساك إبلمته صلاة نتيك إبلمته خلاص تنافو هل كان جزي خاتي قلقلة جزي خاتي أصوني في صلاة اللي باتي نمني فنجانو فوني خا هل كان جتشو أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله أستغفر الله جتي يا ربي جتيتي نياتي سبي خموكم نياتي خلت تجتشو فيتو هريبت اللي ديبي قرو يو صلاتي يو دواتي صلاتي جي نبي ربي سلاني ساني كيبلمتي دعاء سيت اللي نكيبلمتي ولا سلاني خيت اللي نكيبل ما جتشو أنا أما ذكري وذكري الراهن سي مجرا جتشو أما اللي دعاء ملائكاتنا ملائكانا كسيغوت يو خبر بادوتي وبليسو رجي فردومي حديث جابر بن عبد الله خيستي نبي ربي صلى الله عليه وسلم وانجئ حديث أجائب أخنا اللال شعب الإيمان وسعى الألباني في صحيح الجامع الصغير خيستي حديث خنا حديث أجائب حديث نون جزء فين أركودو نجم متشابيتا جابر بن عبد الله أوديسيتي مالجئ قال رسول الله صلى الله عليه وسلم جئ إذا قام أحدكم يصلي من الليل تكون قيسا هجاني في هل كان خي صلاة ديمو فليستك فلي سواك سواك رجاجتشو رجاني بيتنيمي فإن أحدكم إذا قرأ في صلاة في صلاته وضع ملك فاه على فيه تكون قيسا هجاني في قرتي خي سواكتي صلاة في الله أكبر جئ صلاتي قرآن قرتي فاتحة في قرآن أفاني به ملايكان رفتيتي أفان إسارتي أتي نقرتو قرولا لبا أتي نقرتو أفان إسي أفان ملايكا جتشونا أفان خيترتي أكسيك أبدي جتشو واني أتي أفاني دبتو واني أتي أفاني قراتو قرا ملايكا خيسانا كسيد سينا قرا ملايكا خيسانا كسيد دبر يا سبحان الله سيقالي ولا يخرج من فيه شيء إلا دخل فم الملك واني قرتي أفاني بو هندنو قرا ملايكا خيسا سينا جتشو لدوبا سيقالي قرا ملايكا خيسا سينا جتشو حديث ابن شهاب خيستي قال الرسول صلى الله عليه وسلم جئت إذا قام الرجل فتوضأ ليلا أو نهارا فأحسن وضوءه واستنى ثم قام فصلى أو طاف به ملك ودنا منه حتى يضع فاه على فيه فما يقرأ إلا في فيه وإذا لم يستنى أطاف به ولم يضع فاه على فيه. وكان الرسول صلى الله عليه وسلم لا يقوم يعني إلى الصلاة حتى يستنى. يوني في سوى كني أمو أبيتي سيوهن سوى كني ملايكان أفان إسي التنفيد جتشو سيقالي أفان إساء التنفيد. حديث أنس خيستي إذا خرج من نمني قرتي من قال إذا خرج من بيتي وقام من الرابات أجيفرلو حديث خنا أجيفرلو حديث عجائبة وقام من الرابات ونمني بسم الله توكلت على الله ولا حول بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. نمني جتشخنا جي Jecha kana namni dadhabu ni jira. Bismillaah tawakkaltu ala Allah laa hawla walaa quwwata illaa billah. Yuqaalu kufiita wawuqiita wahudiita وتنحى عنه الشيطان فيقال فيقول لشيطان آخر كيف لك برجل قد هدي وكفي ووقي. يا سبحان الله يا أبو حديث أجائب آخر. نمني هقام رابه بسم الله لال جتشخنا إن رامفتين وبليسو بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. جتشخنا ويدا نبدأ جاي من أوجتك بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. أما سنوجي جيمتك بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. سيفيني تدبيتك بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. وقام من الراباتي هن إرامفتين من الرابهون هن أولمو بر هن أولمو. وقام من الراباتي بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. جتشخنا جتي جزيباتي مال أركتبيتا ملايكا مال سنجتي يقال له إسان جام مال كفيت سيف قيامة وان حمت هدر كسنتويني ووقيت نتي فهمت وهديت نكأت الفمت قد الفمت تي فهمت همت الراهل سيجلي همت وان همت الراجرتي ربي سيف جاية أتلين نتي فهمت إيجاسي هو وتنحى عنه الشيطان شيطان نسر فقات شيطان الرافقات جي نبي ربي شيطان نسر فقات جتشو مال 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 برباد سنياتش يو شيطان ستين دياني يو همتون ستين دفني يو نفي تكربي خيسة جراتي سيجلا باتي بباتا بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. جتشلافا جتشلافا جتشو جتشافان رجتو إيجاسي شيطاني شيطان برو هجاني في أركمال جان بيتا كيف لك برجل قد هدي وكفي ووقي. أكم ربين إساف جاي تيفامي سيجلي قتل فمي أكمل تتلقوا دندي سجان أكمل تتلقوا دندينيا سيجلا إيه قالتوما وبلغين ورس أسرتي قرتي خطبا جرتن أكمل تتلقوا دندينيا نما قرتي قتل فمي ربين إساقي ديبي رب خان نما قرتي قتل فمي أكمل تتلق أبو دندينيا أكمل تيستي قو دندينيا جاءنيتي لأنه وتنحى عنه. نعم نتركي تو أنا وأنتي قولي وتنهى عنه الشيطان شيطاني إرادي ما جي تنافو بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله نرام فتنا إسنفين قتابة بودا إن شاء الله دعائي بريدو تنا إسنفين قتابة فانو روموتين وري نمني توكو توكو أتيو بيتي أتيو جتشو بيتي تكا مدورو يوخا بيتو تهي نما هدو خم بين الجرا نما هدو خسمون دفين قبرني في الجرا سنيف نما توكو يوغاني في وابرسيستو دديبي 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 مالي في هاي أبلو مالي في أكا خيان تهيني جتي يادين أكا خيان مالي في وان قبتين إنجين أكا خيان مالي في مبين إنجين نما أتي كماتما نما نمني هندي أد سمون ساتيس أد أكتي واقبتوس أد ثاني جتشا مالي في رد ديبي تي أستاذة مرة جتني وانتين جينا جتشو غيا الرد ديبي وقبت سيجالي أسخيسة ممكن نمني قدان نما قرتي عمري نيس قداد جراتشو مالا نما سمون سايدو قبتشون دندني جراتشو مالا نمني خوني دو جرا وارين أسرتي بهي أكنا دبردوف أكما نمني وان تكلي يوك أباتي يوني في وابري جتشو مافين دبتشو جراتشو خيا وسنيفين إرادة ديبيا بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله سن إن شاء الله بودا إسنيفين خطبا أفان روموتين أكما خلي سني خطبي سنتي راونتي جتني جتشو تان تاتو دعاء يعني دعاء ملائكة الله لمن خرج من بيته لما يحب الله والرب جالتون يوني في من الرابات دعاء ملائكان سيغوتو الجر. حديث أبي هريرة أوديسي رواية مسند أحمد خيسة تجرتي وحسنه الشيخ شعيب الأرناؤوط. شعيب الأرناؤوطي جاءني شيخ محمد ناصر الدين الألباني في شعيب الأرناؤوطي كن أمته ور ألبانيات وأنا جاي ستة أمة عجمات قروا ور حديث صحيح صحيح في ضعيف ما قولودان ور تخريج قولودان دنيا ربي كمي تحقيق شعيب الأرناؤوط محمد ناصر الدين الألباني خنين خنين جنة هركر دور جتشوخية حديثة إسان كل كل إسان إسان لفسي خاين ما شاء الله على دنيان إسلاما ورك إيبل ورك إيبل تجتشوخية شعيب الأرناؤوط ور ألبانيات ور ألبانيات علماء علماء أوروموت اللي نجرتي أمته قرتي قرقدو هكا شيخ محمد علي ولوفا شيخ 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 محمد آدم شيخ علي شيخ محمد آدم ولو ورا ولو يجرتي كتاب نساء علماء أورومو علماء أورومو خامد يو تنفادو يجرتي شيخ شيخ أمين خروفة كتاب ثاني لا لا يو نمني قرتي ربي دبيسو يساف لا فيسي لا لا تي أفانين علمائك أبنا جد شوفي كتاب ثاني لالتي دبيسون دتشي في سمي دتشي في سمي وي ولا قبدي ولا رافقو جرتيني أكا دتشي في سميتي نمني أفان علماء دبر جد شوفي علماء سن بكم سإساء جزيني في كتابة إني بريس خيست يوغاني في لالتو يا سبحان الله سبب مني أورمو أمني أورمو نما كناس نك أبني هي جتي متاك أبد والله أمتا متى عربني نو عربني علماء عرباتو ورمتا راك أبد تيجي تشوخية بكم سيساني بكم سيساني بكم سيستين فكاتين أني بيني والله بخاري مسلم فاقرتي خانو تي أمد زمنا أمد كما كما أمد كما تكفا ورتو رجرتي بخاري مسلم أبي داود ترمذي مرة ورجل نخنا أمتا سني وجه والكيت أمني خون أنا مبيخو يوسان رج على اللي مبيخو قرو كتاب ثاني ودو بيستعمل سنجلو على كل حال تنبرختي نمني خرا خيري دان وان غاري دان خيري دان نمني وغان يوني في من الرابه ملائكان دعاي غوتيف حديث أبي هريرة أوديس خيستي رواه إمام أحمد قباسي ما من خارج يخرج من بيته إلا بيده رايتان نمني هقاني في من الرابه نمنو ما فريه جتشو هقاني في من الرابه على بال ما با dhaggeeffadhu abba ati mataa kee ati nama 222 jiraami ati gizee manarraa baate alaabaa qabda alaabaa lama qabda alaabaa lama qabda alaabaa lamaan tana alaabaa aabaa ofii lumuuxii saniin sayin abba dhaggeeffadhu sanirraa miti ani kanin siyaasa deemu alaabaa lama qabda alaabaa tana tokko فإن خرج لما يحب الله اتبعه الملك برايته يوني في وان ربي جالتون ጊዜ ገባቲ አማ መስጊዳ ተው ደለጋድ አፋ ተው ረሂመ ገርጋሩፋ ተው ሾፒንጊ መነ ኬቲፍ ጃርቲ ቴቲፍ ጃርሰ ኬቲፍ አቲ ዋኑመ ፌት ዋን ረቢ ጃለቱ ጀቹ ዋን ረቢ ጃለቱ ዮ መነራ ገባቴ መላይካን አላባ ሰኒን ሲጀለ ዴምቲ አቲ አሞ ሂን አገርቱ አቲ ሂን አገርቱ መላይካን አላባ ሰኒን ሲጀለ ዴምቴቲ ማል ሲንጀቲ ቤይታ وراية بيدي في وراء ملايكان alaabaan si jala deemti yoonii fi waan rabbi jibbuun waan rabbi waan rabbiin fedhe hin feeneef badiidhaaf takka waan rabbiin feeneef niyyaa ta'e keessatti manarraa yoo kabaatu ta'e وراية بيد الشيطان فإن خرج لما يحب الله اتبعه الملك براية فلم يزل تحت راية الملك حتى يرجع إلى بيته وإن خرج لما يسقط الله اتبعه الشيطان برايته فلم يزل تحت راية الشيطان حتى يرجع إلى بيته جي namni tokko hoggaa manarraa bahee alaabaa lamaan baha yoonii fi waan rabbi jaalatuun kan manarraa bahu ta'e alaabaa malaayikaan isa jala deemti hamma inni mana isaa deebi'utti malaayikaatutu alaabaa saniin isa jala deema hamma manatti deebi'u yoonii fi waan rabbi jibbuun waan rabbi jibbuuf dalagaa waan akkasiitiif yoo kan manarraa bahu ta'e alaabaa shayxaanaa san jala deema hanqa manatti deebi'u jechuu shayxaanni jalaa nafu alaabaa san jala alaabaa saniini shayxaanni jala deemee hanqa mana isa deebi'uu jechuudha. Tanaaf ati gizee manarraa baate alaabaa tam filatta. Alaabaa shayxaanaati moo alaabaa malaayikaa filatta? Alaabaa shayxaanaa jala yoon ifi deemte waan rabbi jibbuun rabbiin illee waan san ni jibba. Alaabaa malaayikaa jala yoo deemtu ta'e waan rabbi jaalatuuni malaayikaan si jala deemtii jechuu alaabaa isiitiin. Tanaaf hoggaan ifi manaa baanu waan rabbi jaalatuun manarraa haa baanu jechuudha duuba. Du'aayi istiftaaha kan malaayikaan siif kadhattu kan malaayikaan gartee fuutee Karaa samiidhaan bahuudhaan itti wal dorgomtu du'aa'ii keessa hadiisa Anas ibn Maalik odeesse keessatti Nabiin Rabbii sallallahu alaihi wasallam riwaayaa gartee hadiisa sahihan jechuudha. Maal jedhe hadiisa Anas ibn Maalik? كان رسول الله صلى الله عليه وسلم يصلي بنا إذ جاء رجل فدخل المسجد وقد حفظه النفس. حديثا كان جزء يدو دبريت جرا قربان حالها فورا ياسون قرتي مسجد أولسيني نبي ربي صلاة تري سني أولسيني تجزي أولسيني بودا الله أكبر جئتي هدأتي جتشو تكبيرة الإحرام الله أكبر جئ هدأتي الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه جئ رسول ربي يقى صلاة في تأتي بودا جتشسن أين دبتي جئ الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه نموني تشلس جتشو فأرم القبر نسوداتني تشلس النمي قال إنه لم يقل باسا وان هم تندب النبر جئ النبي ربي وان هم تندب النيتي سيقال أين جتشسن جئ الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه قال أنا يا رسول الله جيت وقد حفظني النفس فقلتها جين يا إرجم ربي حالة قرتيها فرينة توني تك حالة أبي حالة عريفتونين وفي جتشسن برجئ جي نبي ربي مال جي لقد رأيت 12 ملكا يبتدرونها أيهم يرفعها ملائكة كل لمان أركيجي خجرتي دعائي تيتنا في أن يتوج مسمي ربي بران ألفود ربي بران جايا خيتين والدرجمن ملائكة إنت والدرجم جتشو ملائكة كل لما ملائكة كل لما الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه وجا صلاة إيجلتو الله أكبر جتة صلاة استفتاحها صلاة جزيني في بنتو إيجا الله أكبر جتة بودا فاتحة قرأوا درة الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه دعاء تنفاقرا الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه لافتو دعاء استفتاحاتي دعاء انتن دعاء ملائكات كل ألما اتي والدرجمن أبا أبدو الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه سيفين قتب بودا بود سيفين قد دعاء تناف دعاء تن سيفين قتب الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه دعائي تنا ملائكة كل لما تتو الرول درجمة الرت والدرجمة جتشو أتيسيوني في خجولة تته دعائي استفتاح جتشو سجله دعائي برو دعائي برو تن ملائكان اتي فوتو جتشو ده حديث عبد الله بن عمر خيستي نتيتا أجرو قربان توكو إذ قال رجل من القوم الله أكبر يعني رسول الله ارجما ربي تيوجي وصو صلاة الجروتي قربان إذ قال رجل من القوم الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا جتشخنا جي أما تمستبروتي بيخ الحمد لله الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا جتشخنا جي سني نبي ربي من القائل كلمة كذا كلمة كذا وكذا جي جت أكنا أكنا إن يدبت جناني الله أنا جي جي قربان وقاخنا عجبت لها جي نين أجائب نين دينك سيفر جي فتحت لها أبواب السماء وفي رواية لقد ابتدرها 12 ملكا قال ابن عمر فما تركت منذ سمعت فما تركتهن منذ سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ذلك جين دعائي تناف نين دينك سيفر نين أجائب جي إبوه نين أجائب جي نين دينك سيفر جي ملائكة كل ألماتي تدعائي تنفوري سميد أم بهود أفجتشونا الرول درجما تريجي تلمدا دعائي تناف بلبل سميت بنميجي دعائي تناف بلبل سميت بنميجي دعائي تناف بلبل سميت بنمي الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا وقاني في صلاة ديمت دعائي لما دا جتشونا تنالي في لتشودن ديس يوفيتي تدراني يوفيتي أماتنا جتشو الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا في لتشودن ديسا جتشونا تونس ملائكة بلبل سمي بنتي أما اللي ملائكان إرتي والدرقمتي جتشو إذا كان الرجل بأرض قي فحانت الصلاة فليتوضأ فإن لم يجد الماء فليتيمم فإن أقام صلى معه ملك يعني ملكاه وإن أذن وأقام صلى خلفه من جنود الله ما لا يرى طرفه يعني طرفاه حديث أكبشاني تميا ودقيفر Dhaggeeffadhu abbaa. Namni tokko yoo kophaa isaa jechuu dirree namni hin jirretti yoonii fi ka'ee wudu'atee yoo wudu'a dhabe tayammuma godhatee biyyeedhaan jechuudha. Salaata kophaa isaa yoo salaatu ta'e fa in aqaama salaat yoo iqaamaa godhatee odoo hin azaanin iqaamuma qofa godhatee yoo salaatu ta'e malaayikaa isaatutu wajji salaata. Malaayikaa isaatu wajji salaata. Malaayikaa jiraami gaarii fi hamtuusaa tan katabdu fa'a wajji salaata. Yoonii fi azaanee iqaame yoo azaanee iqaame wayin adhana wa aqaama sallaa khalfahu min junuudillaahi maa laa yuraa طرفاه ورانا ربي ملائكة ورانا ربي خن طرفني إساهن بكمني جتشو طرفني إساهن أرقمني إسا دوبان صلاة جين ورانا ربي خن قرتي إسا دوبا طرفني إسا مايين إسا إجانهم ملني هدومين ملائكة جتشو إمام ملائكة تاتا جتشو يو أزان قوتي iqaamtee salaatte yoonii fi iqaamtee ammoo malaayikaa teetuma qofaa si wajji salaata. Yoo iqaamte malaayikaa teetuma qofaa si wajji salaata. Yoonii fi azaantee iqaamtee malaayikaa xarafni isii hin mul'anne jechuudha. Heddummina isaanirraa si duuba salaatan jechuudha. Tanaaf salaata bakka feete jiraattullee hin dhiisinii ja'a duuba. Hadiisa bareedaa tokkoon si hima. Hadiisa akka bishaanii mi'aawu tokko. Hadiisa Abi Hureeraa Imaam Al-Bukhaariin sahih isaa keessa gabaaseeti maal jee beektaa? الملائكة تصلي على أحدكم ما دام في مصلاه الذي صلى فيه. درتين جرجرتين ديمين السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله إمامني جنان در جتيتو من ديمين تائتي مال جيبيتا ملائكان نما صلاة مصلى إسا بك صلاة الرا وان أترى هن ديمين هن سوسوهنين ملائكان دعائي قوتيف ربي خدتيف اللهم اغفر له اللهم ارحمه جتيج وان ديمينين وان بكسانين سوسوهنين يا ربي أرارميف يا ربي إساف قرتي رحمة قول إجتيتي ملائكان سي خدتي جتشو شرطين مالي بكساني سوسوهن قبدواتي بكساني ديمون قبدو سوسوهن قبدو جتشو تنافو اللهم اغفر له اللهم ارحمه دعائي ملائكاتنا أكا سندبري هقا صلاتي جرجتين ديمين فيجن تاي تايتي استغفار قولي سبحان الله الحمد لله جاي ربي ملائكان سيف خدتي جتشول تيجي أما اللي صلاة صلاة قرتي سلفي درا إن الله وملائكته يصلون على الصفوف الأولى جي يوخا على الصفوف الأول جي ربي رحمة الرب وسانا بملائكان أرارما خدتيف ورسل في درا صلاتوف إيراف إيراف ورسل في درا صلاتوف سلفي درا دعائي ملائكاتي أركتاجتشو سلفي درا راهو سلفي درا راهو ورسل في دراتيس ربي نيس رحمة الرب وسا ورسل في درا ملائكان اللين رحمة خدتيف سلفي درا راهي سلفي قرتي مرقا حديث عائشة خيستي إن الله وملائكته يصلون على ميامن الصفوف سلفي قرتي خمرقا إرتي ربي رحمة بوسا ملائكان اللين أرى ما خدتيف سلفي خدورا راهيس قام مرقات جتشو لتشوتو صدركاك أبا سلفي درا راهو قام قرتي مرقات جتشو تناف حالا برباتشي سادا إن شاء الله ربي نوالا في سوجتشو إن الله وملائكته يصلون على الذين يصلون الصفوف والرسل في قرتي ومن سد فرجة رفعه الله بها درجة ربي رحمة الرب وسا ملائكان أرارما خدتيف نمسل في الدبنا شوفي مسجد جزء ديت يما سلفي الدبنا نما شوفي قرتي سيقالي نما سلفي ولتي متأنسي على الذين يصلون الصفوف نما سلفي مسجد خيستي ولي متأنسي رحمة ربي Malaayikaan araarama sii kadhatti jechuudha. Si gala abbaa. Taan taatu hoggaanii fi malaayikaan akka du'aa sii kadhattu yoo barbaaddu ta'e aamiin reefu dhiyoo tana isin barsiisaatiin ture hoggaanii fi غير المغضوب عليهم ولا الضالين آمين gizeenii fi imaamtichi jee isinis aamiin jalaa ja'a. Aaminiin teetii fi aaminiin malaayikaa, malaayikaanis ganda samitti ni salaattii beeyta. Aaminiin malaayikaatii fi aaminiin teessan yoo wal qunnamtu ta'e dilii teessan xixiqqoo Rabbiin isiniif araaramaa jechuudha. Hadiisa Abi Hureyraa keessatti إذا أمن الإمام فأمن وقاني في إمامتي آمين جاي سينيس آمين جاء فإنه من وافق تأمينه تأمين الملائكة غفر له ما تقدم من ذنبه دلي أما در دبرس ربي هندني أرى ما في جي دلي تتقو غرغدون توبة فيت إن رامفتين سيقالي آميني جزيني في إمامتي آمين جاي بودا أتي بودرت آمين جاين آمين اللي جاين namni tokko tokko aameen faa katabdanii aameenis hin je'inaa. Aameeniin ta kiristaanaati. Iyyuu cufaa hin agarree. Haleluuyaa aameen jedhanii haleluuyaa gizanii fi uummata warra daansii taphatu tokko. Si galee aameenii san ta kiristaanaatii fi ta yahudaati aameeniin teenya aamiin alif san maddaatti godhi abba aameenii miti aameenii nuti kiristaana hin taaneeti. Si galee aamiin je'i. آمين أكس جي ربين سيني هلافس إن شاء الله. أما اللي موافقة تحميد الملائكة الكرام إذا قال الإمام وقاني في إمام تجي سمي الله لمن حميدا جي جتشودا وقاني في إمام تجي سمي الله لمن حميدا جي اللهم ربنا لك الحمد جاء نمني فإنه من وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبه. أتي وقاني في سمي الله لمن حميدا جي إمام تجي أتي ربنا ولك الحمد جتة جتشي خيتي في جتشي ملائكة يقول كنا مته ربين دليته تام دراسي في أرارما جتشونا سيقاله إن شاء الله حقنا التين سر دابا هدو جرا قرو ساعة هدو ساعة إيرا فودتا يورا يادا في مرادة خيس ربي سنياغوتو ورا دليتين يغرتي ربي نوفها أرارمو نتدلاو دال كان يقول يا دلي دلينا دليتين ربي نوفها أرارمو ورا دجيه اتفيد مربي نوها غدو ورا براتي إفاتو ربي نوها غدو يا دا مرادة سنيها غوت وان يتنرقدا غفو غفاته سنرها أبو خيري شوفوا ولتي سنها أبو إسنيف هاك أبو إلمي سنها برشيس ورا إسلام ما خناف تمس إسلام ما أبد إسلام ما داف جينته إسلام ما تنقدس ربي ورا كاسينو هاغدو ربي ورا jiruu iimaanaa jiruu ilmii jiruu gammachuu isin haa jiraachisu jiruu gammachuu dilii teessan isin irraa haa haqu hadu'eef rabbi rahmata haa godhuuf caffee jannataa hajiruuf umrii barakaa qabdu fayyaa mi'ooytu riskii balloo riskii gartee balloo rabbiin isinii haa kennu riskii halaal isinii haa kennu ha dalagaa hin qabne dalagaa rabbitti haa kennu horii hin qabne rabbi horii sitti ha qabu itti haa ida'uuf si galee rabbiin gammachuudhaan isin haa jiraachisu. Rabbiin gammachuu isin haa jiraachisu. Haa dhukkubsate rabbiin dhukkuba akka bishaan dhugetti rabbii nabi ayyuu fayyisa rabbiin isin haa fayyisu. Haa dhukkubsatu rabbi haa fayyisu. Nama dhukkubsataa qabdanillee rabbii haa gartee jaalalloo keessanii wajji jaalalloo hoggaan jee gartee haadha teessan abbaa keessan keessin jaalattan jechuudha. Si galee haadha teessan abbaa keessan obboleeyyan keessan aalii teessan warra isin wal jaalattanii wajji rabbii wal isin haa agarsiisu walitti illee isin haa fidu warra wal arkaan hafte rabbiin isin haa godhu warra wal arkaan hafte jechuu warra gartee wal arku warra gartee maatii teessanii wajji walitti dhufu rabbii isin haa taasisu rabbiin hajaartii hin qabne haa fuusisu tajaarsa hin qabne rabbiin jaarsa gaarii haa kennuuf warra bultii qabu bultii dadaa bultii gartee gammachuu ta iimaanaa ta riskii ta ilmoo تجاللا تخبجا بولتي جمتشو ربي ساني آخرنو إلمو لي إلمو صالحة ربي آخرنو ورا إلموك أبو إلمو تيسن إلمو صالحة إلمو قرتي أكا أبي هريرة فا أكا خالد بن وليد فا أكا عثمان بن عفان فا أكا عمر بن الخطاب ربي سيني هاقول سيقالي ربي سيني هاك أجلتو إلمو جلتي هند ربي هاك أجلتو أبليين جلتي هند ربي هاك أجلتو ورا قرتيك أجلوتيس ربي اتها إدا أوف تباتي إسني ها سنتو تسنتي إسني ها برختو. السلام عليكم ورحمة الله وبركاته. نجيان نجرادا.